ਮੇਰੀ ਸਾਹਿਬ ਲੱਗ ਗਈ ਫਿਰ ਆਦੇ ਪਾਸ ਲੈ ਜਾਈਏ
میرے حسین کا مقصد نہ بھولنا. آپ ہی ہیں آج تک یہ صدائے رسول کی جو بھی خلوص دل سے اس مجلس میں آئے گا اس کو نصیب ہوں گی دعائیں قبول. میری سین بزاد عالمان صلی اللہ علیہ وسلم خوبصورت بناؤ میرے پیار علی علیہ السلام نے ذکر نبی علیہ السلام کا فرمان پورا کروا اپنا ایمان پورا کرنا اجازت ہے کرا ہوں میں ایک بشے قصیدے دسیا نو لگ دی ایک صلوات پڑھو رسول دے صلی قصیدہ میں قرآن وچ پڑھتا ہوں 14-20 سال پرانا قصیدہ بزرگ پڑھتے ہوں میں بزرگوں کو ویکھ کے پرانی ذات پیش کر دی سارے نجات ہے بھائی ایک سلاد پڑھو نا مدینے والے سردار سے اور جیڑی گل چودن بارے وہ قرآن بنے I'm not the only one.
perché ci avrà la ragione di جتنے جتنے میرے سردار سے صحیح فرما توجہ کر رہی بابا جی دنیا دارا
ਮਾਵਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਵਾਲੀਆਂ ਨੋਰੀਆਂ ਸੁਣਦੀਆਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਅਰਸ਼ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਗੱਲ ਕਰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਓ ਫਿਰ ਮੇਰੇ ਮੁਜਮਾ ਆਪਣੇ ਕਿਸਰ ਨੂੰ ਚਾਇਆ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਇਆ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਮੇਰੇ ਮੁਜਮਾ ਸਾਹਿਬ ਨੇ ਕੈਸੀ ਲੋਰੀ ਦਿੱਤੀ ਤੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਸਮਝਾਈਆ ਪਾਏ
Oh,
Yeah.
يا دي يا مدلت ما هي دي غريبة ما دي كربلاء جنة سلموزة